দোয়ায়ে মাসুরা নামাজের শেষ বৈঠকে এই দোয়া পড়িতে হয়। আত্তাহিয়াতু এবং দরুদ শরীফ পড়ে এই দোয়া পড়ে সালাম ফেরাতে হয়। সকলেই শিখে নেই। এই দোয়াটি অত্যন্ত গুরুত্বপূর্ণ একটি দোয়া। বিসমিল্লাহির রহমানির রহিম। আল্লাহুম্মা ইন্নী যালামতু নাফসি ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم اللهم إني ظلمت نفسي اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم